سلام علیکم منی دوست و عزیزاں، مرچی ما شمارا بریں پیشکانی ترینگا۔ انشاءاللہ شمارا جوانیں منظر پیش داریں، دیمترا ویڈیو چاراں بے۔ گل چاروکاں، من کرا موجود آں، دگہ لہتے مردم، شما جست پرس کنیں۔ السلام علیکم سر، کیا نام ہے سر آپ کا؟ محمد یاسین۔ کہاں کے رہنے والے ہیں آپ؟ کہاں؟ ملاکا۔ کہاں پہ؟ پکھیلا میں۔ اچھا اچھا، آپ یہاں کیا کام کرتے ہیں؟ اچھا، اس میں آپ کام کرتے ہیں؟ ناولدانی ہے یا کوئی اور مزدور ہے؟ اچھا اچھا۔ سر، کیا نام ہے آپ کا؟ ساجد خان۔ ساجد خان۔ اچھا، آپ کا کیا کام ہے؟ ہم بھی مچھی کا کام کرتے ہیں۔ مچھی کا کام کرتے ہیں۔ ناودا ہے یا نا ڈرائیور ہے؟ ہم خلاصی۔ خلاصی۔ اچھا اچھا اچھا۔ سر جی، آپ کا کیا نام ہے؟ اچھا، یہ بات نہیں کر سکتا۔ یہ ڈرائیور ہے، ڈرائیور۔ نہیں، کپڑا کا کیا ہے؟ وہ آپ کا فیملی جو ہے وہ یہاں یہ دیکھ، یہ یوٹیوب میں میرا چینل ہے۔ یہ آپ کا فیملی آپ کو دیکھے گا پھر۔ ہاں، یہ بہت بڑا موبائل ہے نہیں۔ ان سے بات کرو۔ کیا نام ہے سر آپ کا؟ ضیاء الرحمان۔ ضیاء، کہاں پہ رہنے والے ہیں آپ؟ میں مالاکنڈ ایجنسی کا۔ اچھا اچھا، یہاں پہ آپ کیا کام کرتے ہیں؟ بس یہ مچھی کا کاروبار کرتے ہیں سر۔ اچھا، مچھی کا کاروبار، ڈرائیور ہیں؟ نہیں، ڈرائیور بھی ہے؟ والا ہے۔ ہاں، سرنگ ہے۔ اچھا اچھا اچھا۔ چاروکاں، من کرا واجہ موجود ہیں، ما واجہ گوں گپ تران کنیں۔ واجہ تئی نام کئے؟ شیر محمد۔ تو سر، ہمدا پیشکانے گئے کہ دگہ جاگہے گئے؟ پیشکانے چونا کجا گئے؟ چونا نگورا گئے۔ ادے کاروبار کجا حساب ہیں؟ کاروبار مچھی ہے، ماہی ہے، بکاری ہے۔ اچھا۔ ادا ماہی چچو کمائنا؟ ماہی کمائنا؟ ہاں، 20، 30، 40، 50۔ وڑ وڑ۔ دریا سرا، شکار سرا، دریا سرا ماہی گرے۔ جی، جی۔ کاروبار ماہی دے کار نہیں۔ جی، جی، جی۔ ماہی گیری، زرداری۔ گل چاروکاں، من کرا موجود ہیں واجہ۔ واجہ تئی نام کئے؟ عطا اللہ۔ تو ہمدے جندے گئے جا؟ اچھا، ہمدے جندے گئے۔ اچھا، پیسری کاروبار و انو کاروبار بارا پدا بگوش مارا چیزی۔ ساری کاروبار، دریا کاروبار سمجھو بہتر بیتا ساری۔ پیسرا بہتر بیتا۔ جو آئی کے کسانی کسانی جال استعمال کرنے وجہ چی۔ انو تو شے واجہ شے کہ انو کسانی ہما گجو جنا، ماہیگا ختم کنگا۔ اچھا، اچھا۔ یکی پدا ٹالر مالر یہ گرگا، ای خوراک کا گرگا ختم ہے۔ دا ماہیگانی ہما خوراک گرگا، ورگا گرگا، ماہیگی جن ختم ہوگا مرگا۔ ہاں۔ تو ادا جیٹی سرا تئی کار چی ادا؟ لانچ کار ہے، مزدوری کنگا ہے۔ اچھا۔ دیہاڑی کجا حساب بنی؟ اچھا، تئی روچی 2500 چو بنی؟ اچھا، ہمیں حساب ہے کہ، ہاں، منتوار ہاں جی۔ باز باز۔ گل چاروکاں، ادا مارا سنگتے رستہ، اوشی ما شمارا ادا کائکے سوار کیں ترینی۔ منی جند و اولی رندیں کائکا سوار بوگا ہیں۔ اور آئیے بارے چاریں کجا حساب ہیں، آئیے مزہ چاریں، باز بار تو گوشی دل را بھی باز سر تری۔ بارے چی بھی شمارا ہمیں چیزا پیش داریں۔ دیمترا ویڈیو چاراں بے۔ روان اور روگا ایں۔ اولی رندے منی جند کائکا سوار ایں۔ اور تانی کتا مزہ ایں، دیمترا من نزانی، سلو روگا ایں نا۔ ہاں رے پارٹی۔ حال کنے بارے؟ ارے استاد کجا استاد؟ استاد چھوٹو۔ کم گالی نے بو۔ تشکی بگیری کا بو۔ انچو، انچو، انچو۔ انچو، انچو، انچو۔ دور دا مردمانا۔ رازم آؤٹ۔ اڑے کمو گال نہیں، نہیں۔ کسی گال نہیں، ہم دیما چار کم۔ مشکل گاڑی ڈرائیور دیما۔ سر کمو گال نہیں بابا۔ جس کا مشکل ہے۔ چی ماری چی یار۔ ہلو۔ منی بچلائنی؟ چمپ کنے۔ خیر، وشیں۔ اڑے بزانی۔ ہاں؟ لانچ سوار دریا ہیں۔ بند پڑے۔ ما برباد، برباد ہے۔ ابے۔ آؤ۔ ابے لانچا دریا ہے۔ بیا مارا پرے۔ ارے۔ تو برباد ہے، برباد۔ تو عالم بدے، تو عالم بدے۔ یہ آج کا پلان یہ پتہ نہیں کہ۔ تو پھر سے گری ہوں نا۔ دیکھے جی۔ دیکھے جی نا۔ بور، بور تی باری پتا لگ رو۔ صحیح، مہربانی جان۔ منا امید ایں کہ منی ویڈیو شمارا دوست بوت۔ اگر شمارا دوست بوت، او سنگتن سرا شیئر بکنے، منا کمنٹس ہم بکنے۔ منت وار شمئے دوستانی۔